پهريان اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي پريس ڪيو ۽ پوء پروگرام جو مزو وٺو. وڳند، هڪ گدلو ڪردار، اهڙو بدو ڀٽائيء جي ڪچهريء ۾ آخر ڇو ايندو هو، جنهن جي جسم مان ڇٽ کنيون ويندي هئي، جنهن کان زال به نفرت ڪندي هئي. تون به مون کي ڇڳرو ٿو سمجهين؟ تون، جنهن جي هٿ ۾ هڪ قلم آ. تون ڇڳرو آهين؟ ڇو نه سمجهان؟ مان ڇڳرو ناهيان. ڇڳرو ناهين ته پوء لطيف سائينء ڇو چيو آ ته وڳند وري آيو بدو بي نماز. ٻي سٽ به ته پڙهه نه. ڪيئن آهي ٻي سٽ؟ جيئن تتر مٿي باز، وڳند تيئن خوشبوء تي. جي ڇيڳرو هجان ها. ته عطر سين يار ڇو هجي ها. عطر به ته ڪنهن صاف سٿري جسم تي سونهندو آهي نه. آهيان، آهيان مان صاف آهيان. منهنجو من صاف آ. منهنجو ذهن صاف آ. جي ڪپڙا صاف نه آهن ته ان ۾ حالتن جو ڏوهه آ. ڪهڙيون حالتون؟ محتاج آهيان گهر واريء جو. اها ته توکي پاڻ صاف سٿرو رهڻ لاء چوندي آ. رهڻي ڪرڻي سنوارڻ لاء چوندي آ. سهائيندي آ سائين، سهائيندي آ. ويڻ ڏيندي آ. ڇا جا ويڻ؟ هوء ملڪيت واري آ نه. ڇا مطلب؟ هوء ملڪيت واري آ؟ اها ملڪيت تنهنجي ناهي ڇا؟ نه ڀاء، مان غريب جو ٻار آهيان. هوء ملڪيت کڻي آئي هئي. بي جوڙ شادي آ سائين. لطيف سائين ته توکي پيٽو به چيو آ نه؟ نه نه سائين مان پيٽو آهيان. ته پوء لطيف سائين اهو ڪنهن لاء چيو آ ته جسي ۾ جڏو پر کيڻ تي کڙا کڻي. بکن جو ماريل ئي پيٽو سڏبو آ. جنهن کي ٻه ٻه ويلا ماني نه ملي اهو ماڻهو ٽيون ويلو ڪيئن کائيندو؟ پوء آخر لطيف سائين ايترا مزاحيه بيت ڇو چيا آهن تنهنجي لاء؟ هو مون سان ڦوڳڙا ڪندو آ. مان اڪيلو شخص آهيان ان دور جو، جنهن سان لطيف سائينء ڀوڳ چرچا ڪيا آهن. هن مون جهڙي ناچيز کي پنهنجي شاعريء ۾ جڳهه ڏئي امر بڻائي ڇڏيو. هاڻي ته مان به لطيف سائينء جي صحبت ۾ جيئڻ جو ڍنگ سکي ورتو آهي. توکي مون مان لطيف سائينء جي خوشبو نٿي اچي؟ ها، خوشبو ته اچي ٿي. اها خوشبو ڪاٿان ٿي اچي؟ اگربتيء مان. وڳند، او وڳند. جي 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 جي. ڪاٿي هئين صبح کان؟ مان اتي ئي هيم، اتي ئي هيم. اچ ته گهر هلون. نه نه تون هل ته مان پوء اچان. پوء ڇو؟ اچ ته گڏ هلون، مان توکي وٺڻ آئي آهيان. ماريندينء ته نه؟ نه نه، ڇو مارينديمانء؟ جڏهن کان تون لطيف سائين جي صحبت ۾ آيو آهين، تڏهن کان سٺو انسان ٿي پيو آهين. مان توکي ماريندي آهيان؟ سچي؟ سچي. هل ته هلون گهر، ماني ٺري ويندي. واهه لطيف سائين، صدقو وڃانء نالي تان. وڏي عزت ڪئي.